نصيبا! تو ڇا سمجهيو ته مون کي ترڻ نٿو اچي؟ مون کي جيڪڏهن درياء ۾ گهوڙو هلائڻ اچي ٿو ته ترڻ به اچي ٿو. تون مون کي ڇڏين ڪو نه پيو. آئون تنهنجي اڳيان هٿ پئي ٻڌيان. مون کي جتان کنيو اٿئي اتي ڇڏي اچ. نه نصيبا نه نه. مون صرف تنهنجي لاء صرف تنهنجي لاء رئيس متاري خان سان بغاوت ڪئي آ. مون هن سان دشمني ڪئي آ. هن جا ڪروڙن جا ڪاروبار تباهه ڪري ڇڏيا. صرف تنهنجي لاء صرف تنهنجي لاء نصيبا. هاڻي ائين آئون توکي ڪيئن ڇڏيان ها؟ گولا اسان درياء جا ڏکايل ماڻهو آهيون. اسان جي ڌڪن تي وڌيڪ ڦٽ نه ڪر. توکي ابراهيم شاهه واڙي واري جي قسم تون مون مان هٿ ڪڍ ۽ مون کي آزاد ڪري ڇڏ. نه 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 آئون توکي ڪيئن ڇڏي سگهندس. مون رئيس جي ڪروڙن جي ڪاروبار سان توکي توريو آهي. ان سڄي ڪاروبار کان تون مٿي آهين. مون سڀ ڪجهه ڦٽو ڪري ڇڏيو تو ڪاڻ. پر هاڻ آئون تو مان هٿ ڪين ڪڍندس نصيبان. ڪو ڪڃا لاء تون مون ۾ ڪڃا ڏٺو آهي. نصيبان تون مون لاء سانوڻي وارو درياء آهين. مون لاء زمين مون لاء آسمان آهين. تون ئي منهنجو پيار آهين. تون ئي منهنجو سڀ ڪجهه آهين نصيبان. تون ئي منهنجو سڀ ڪجهه آهين. آئون تنهنجو پيار ڪين آهيان. آئون تنهنجي ڪجهه به ڪين آهيان. آئون پنهنجي اباڻن جي لڄ ۽ عزت آهيان. آئون پنهنجي اسلم جي مڱ آهيان. ۽ هو هو جڏهن به انڊيا جي جيل مان آزاد ٿيندو هو مون سان اچي نڪاح ڪندو. اسلم اسلم هو انڊيا جي جيل ۾ سڙي کپي خاڪ ٿي ويو هوندو. هو پنهنجو اجايو جوڀن ٿي ڳاري. اسلم زنده آهي ۽ هاڻي هتان جلدي اچي هتي واپس پهچندو يا اوچتو هن پاڻيء مان نڪري توکي گگهو ڏئي مون کي هتان ڇڏائي ويندو. اسلم! اسلم! جلدي اچ مون کي هن ظالم مان ڇڏاء. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.